بسم الله الرحمن الرحيم. مقصود ہو ابلا تاخیر قاری محمد عمران سعیدی صاحب سے ملتبس ہوں، آپ تشریف لائیں، حضور کی بارگاہ میں اپنی حاضری پیش کرنے کی شہادت حاصل کریں. آپ ادھر ایک موقع پہ بیٹھے، حضور کے ثنا خان کا محبت سے استقبال کریں، نعرہ تکبیر، ہاتھ باہر نکالیں چادروں سے، نعرہ رسالت، نعرہ حیدری، نعرہ غوثیہ. السلام علیکم ورحمۃ اللہ. صلی اللہ علیک یا رسول اللہ، صلی اللہ علیک یا حبیب تب سے بیٹھا خدا گواہ ہے، وہ آ رہے ہیں، وہ آ رہے ہیں. ادب سے بیٹھو خدا گواہ ہے، وہ آ رہے ہیں، وہ آ رہے ہیں. ہوا کے خوشبو بتا رہی ہے کہ حضور تشریف لا رہی ہے. ہوا کے خوشبو بتا رہی ہے کہ حضور تشریف لا رہی ہے. یہ نہ سوچو آئیں گے تو ٹھہریں گے کہاں، وہ تو خوشبو کی طرح دل میں اتر جاتے پڑھیے صلی اللہ علیہ یا رسول اللہ وسلم علیہ یا حبیب اللہ. تینوں رنگ لگ جا بتایا کرے، تینوں رنگ لگ جان گے میلاد بتایا کرے، تینوں رنگ لگ جان گے. جڑے جڑے میلاد مناتے بیٹھے بیٹھے ذرا محبت نال مل کے پڑھو میلاد بتایا کرے، تینوں رنگ لگ جان گے میلاد بتایا کرے. پنجتن دین سے کئی راز پوشیدہ دے، پنجتن دین سے کئی راز پوشیدہ دے، پنجتن دین سے کئی راز پوشیدہ دے، پنجتن دین سے اکھیاں دا چاند تے سونا نام محمد دا سدی اکھیاں دا چاند تے،
چھکیاں تے لایا کرے چھکیاں تے لایا کرے تیرے دکھ مک جان کے میلاد منایا کرے تے درنگ لگ جان کے کی طاق دکھایا کرے تے درنگ لگ جان کے سرکار دل کر رب رکھی شفا تایا کرے تایا کرے تیرے دکھ مک جان کے میلاد منایا کرے تے درنگ لگ جان کے جے تو چلے فاروقی سرکار دی محفل وچ تو چلے فاروقی سرکار دی محفل وچ جے تو چلے فاروقی سرکار دی محفل وچ جے تو چلے فاروقی سرکار دی محفل وچ پھر ہوٹھا تے ترو بتایا کرے نور دل جان کے ماشاءاللہ.